اے ساݙا رب، امت دا معاملہ میݙے حوالے کر ݙے، میں قربان جاواں۔ کملی والا آئے تاں سجدہ کیتا، امت کوں نہیں بھلایا، امت کوں نہیں بھلایا۔ اگر ڳل یاد ہووی، اساں ایویں تاں اللہم صل علی محمد وعلی آل محمد نہ آہدے۔ نمک حلال جو ہیں، اللہ عقل جو ݙتی ہے، اللہ نے سمجھ جو ݙتی ہے۔ نانا آیا ہے، نانے آندیاں سجدہ کیتا ہے، نواسے ویندیاں سجدہ کیتا ہے۔ نانے دا سجدہ وی بے مثال، نواسے دا سجدہ وی بے مثال۔ اوں سجدے دی وی کوئی مثال نہیں مل سڳدی جیڑھا نانے نے مکے دی نگری تے کیتا ہے۔ میں قربان جاواں، ایں سجدے دی وی کوئی مثال کوئی نہیں جیڑھا نواسے نے کربلا دی زمین تے کیتا ہے۔ نانے آندیاں سجدہ کر کے امت بخشوا چھوڑی ہے، نواسے نے ویندیاں سجدہ کر کے امت بچوا چھوڑی ہے۔ نانے نے سجدہ کیتا، بڑیاں شاناں والا سجدہ۔ رب دی بارگاہ دے وچ امت دے حساب کتاب اپݨے کھاتے دے وچ پوا چھوڑا تے میرے حسین نے سجدہ کیتا۔ حسین دے ذرا سجدیاں دی ترتیب ݙیکھ۔ واہ، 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 واہ۔ جاڳدا پئے؟ کیا بات ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حسین دے سجدے دی ترتیب ݙیکھ۔ میرے حسین دے رب دی بارگاہ دے وچ سجدے کرݨ دی ذرا ترتیب ملاحظہ کریں۔ میرا امام گھوڑے دی زین تے ہے۔ سبحان اللہ۔ مجاہد اعظم بݨݨ دا حق ادا کیتا۔ شمشیر حیدری ایسی چلئی کہ 9 مربع میل تک کربلا دی زمین دے وچوں فوجاں کوں بھڄا چھوڑا۔ کہیں کوں میرے حسین دے تلوار دی زد تے آوݨ تاں بڑی ڳل ہے، نیزے the range تے آوݨ دی جرات ہی نہیں تھیندی۔ پروں پروں کھڑ کے تیر مریندے، پروں پروں کھڑ کے تیر مریندے ہن۔ تیراں دے نال میرے حسین کوں زخمی کیتا نے۔ امام عالی مقام جیلے گھوڑے دی زین چھوڑی، اگر تیرا ذوق اجازت ݙیوے، ہک سید دے قلم دی محنت پیش پیا کرینداں۔ سید بادشاہ، گولڑے دا سلطان، حضور نصیر ملت فرمیندن، گھوڑے دی زین چھوڑ کے میرا حسین جیلے سجدے دو آیا ہے، آخری سجدے میں آیا جو وہ اخلاص مآب، اٹھ گیا بندہ و معبود کے مابین حجاب، لڑ گئی حسن حقیقت سے نگاہ بے تاب، بڑھ کے جبریل نے تھامی میرے مولا کی رکاب۔ مصطفیٰ جھوم گئے، پیک قضا جھوم گیا، جو بھی بندہ تھا خدا کا بخدا جھوم گیا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت۔ اور اگر میرے اردو شعر دی وجہ توں کہیں بندے کوں دقت تھئی ہووے، میں سید دا سرائیکی دا شعر ہی پیش کراں۔ اوں شاعر نے وی حق قلم تے حق نیاز ادا کر کے آکھے کہ معراج دی آخری منزل توں۔ واہ، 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 کیا بات ہے۔ سبحان اللہ۔ میری محنت دی قدر کریسیں۔ امید ہے میرے ذوق دا کجھ احترام ضرور کریسیں کہ سوہݨا آیا معراج دی آخری منزل توں، لتھا درداں دا مضمون اے، ہر تیر نے چنج رنگین کیتی، مظلوم دا سمجھ کے خون اے۔ جیویں توں لہہ پیا ہیں زین اتوں، ایویں لہݨ دا نہیں قانون اے۔ شبیر تیݙا ݙینہہ محشر تئیں تھیا کل مرسل ممنون اے۔ میرے حسین، تیں جیڑھا سجدہ کیتا ہے، سجدے دے وچ سر رکھ کے جیویں نانے دی امت بچا چھوڑی، جیویں توحید تے پہرا ݙے چھوڑئی، جیویں اللہ دی وحدت دا جھنڈا بلند کر چھوڑئی، ایجھا سجدہ ٻیا قیامت تک کون کریسی؟ ایجھا سجدہ کیکوں نصیب تھیوݨے جیڑھا سجدہ تیں کیتے حسین؟ ایں واسطے میرے گولڑے دا بادشاہ ول ٻول پئے، آ فرمیندن، ایجھا سجدہ، واہ، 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 کیا ایجھا سجدہ ابن زہرا، اس تیری شان عبادت پر سلام۔ ابن زہرا، اس تیری شان عبادت پر سلام۔ ابن زہرا، اس تیری شان عبادت پر سلام کہ سر پہ قاتل آ چکا ہے اور تو سجدے میں ہے، سر پہ قاتل آ چکا ہے اور تو سجدے میں ہے، اور تو سجدے میں ہے۔ یہ شرف کس کو ملا تیرے علاوہ بعد قتل، کہ سر ہے نیزے کی بلندی پر لہو سجدے میں ہے، سر ہے نیزے کی بلندی پر لہو سجدے میں ہے، سر ہے نیزے کی بلندی پر لہو سجدے میں ہے۔ انوں میرے حسین سجدہ کیتا۔ واہ، واہ، واہ۔ تیرے کول ہندو 4 منٹ ذوق واسطے۔ سبحان اللہ۔ میں اپݨا وعدے the time پورا کر چکا، میں ہݨ اپݨے ذوق نال 2، 4 منٹ لاوݨا چاہناں۔ میں قربان جاواں۔ منظر بڑا عجیب ہئی، منظر بڑا عجیب ہئی۔ میرے حسین کوں کیونکہ ہک ہک شے دا ادراک ہئی، میرے کول بعد اے تھیوݨے، اے تھیوݨے، اے تھیوݨے، بلکہ تاریخ ݙسیندی اے، حالے تاں اے نانے دی جھولی دے وچ ہئی۔ اماں زہرا دی جھولی دے وچ ہئی، کوئی اوں ویلے دا پتہ ہا، میں وݙا تھیوݨے، میں ہجرت کرنی ہے، میں کربلا ونڄݨے، میں ایں نانے محمد دے دین کوں رنگ لاوݨے۔ نانے دے قرضے جیڑھے کہیں ویلے سجدے ودھا کے پئے چڑھدن، کہیں ویلے ممبراں توں خطبے چھوڑ کے نانے دے، کہیں ویلے مونڈھیاں تے ٻلہا کے واللیل دیاں زلفاں مہاراں بݨوا کے جیڑھے نانا ادھار لیندا آندا ہے، جیڑھے قرضے چڑھیندا آندا ہے، اے میں لہاوݨن کربلا دے اندر ونڄ کے، ترے ݙیہاڑیاں دی تس بھگتا کے، سجدے دے اندر سر کٹوا کے، نیزے دی نوک تے قرآن دیاں تلاوتاں سݨوا کے، میں سارے ادھار لہاوݨن، میں سارے قرضے لہاوݨن۔ میرے حسین کوں پہلے پتہ ہا، ایں واسطے ذرا سݨیں، جیلے میرے حسین کربلا توں ہک منزل دے فاصلے تے رہ ڳئے۔ مکے پاک توں کربلا تک 16 منزلاں، 15ویں منزل قصر بنی مقاتل، 15ویں منزل قصر بنی مقاتل ہے۔ جیڑھے ویلے 15ویں منزل تے میرا حسین آئے، انوں شام تھئی ہے، ایویں رات نے منہ ݙکھایا ہے۔ میرے امام عالی مقام دی نگاہ ایویں یک لخت آسمان دو ڳئی ہے۔ پہلی محرم دا چن ݙس قصر بنی مقاتل دے کول پہنچدیاں میرے حسین کوں چن پہلی محرم دا نظر آئے۔ 2 محرم دی سویر کوں میرا حسین کربلا دے وچ غاضریہ، نینوا، ماریہ، کربلا دی منزل وچ پہنچا ہا۔ جیڑھے قصر بنی مقاتل دے کول حسین دا قافلہ پہنچا، شام the time, سامݨے پہلی دا چن نظر آئے۔ میرے حسین نے چن کوں ݙٹھا ہے۔ ہمیشہ میرا پیر حسین جݙاں چن کوں ݙیکھے ہا، نانے مصطفیٰ دی سکھائی ہوئی دعا پڑھدا ہا۔ لیکن اڄ جیلے حسین دی نگاہ محرم دے چن تے پئی ہے، پہلی دے چن تے، میرے حسین دی پاک زبان دے وچوں بے ساختہ نکلے، انا للہ و انا الیہ راجعون۔ جیلے حسین نے انا للہ پڑھے، درداں دی سردار بھیݨ سیدہ پاک زینب ایویں ویر دے مینہ دو ݙٹھے، اکھ اچ ہنجوں آ ڳئن، رو کے عرض کریندی ہے، ویر، چن کوں ݙیکھ کے انا للہ کیوں پڑھی ہئی؟ حسین نے جیڑھا چن کوں ݙیکھ کے انا للہ پڑھی ہے، اگر توجہ ہووے، ایں مقصد کوں وی ادیب دے قلم نال پیش پیا کرینداں۔ آکھے حسین نے چن پہلی رات محرم دا جݙاں فلک اتے آ چڑھیا، ݙیکھ کے چن کوں پیر میݙے بس انا للہ پڑھیا۔ توں چن آسمانی، میں چن زہرائی، واہ جوڑ عجب آ بݨیا۔ توں تاریاں نال آباد رہسیں، میݙا لٹ ویسی گھر بھریا۔ اے چنا، توں آسمان دا چن ایں، میں زہرا دا چن ہاں۔ توں آسمان دے پہلو دے وچ طلوع تھیندیں، میں زہرا تے رسول دے پہلو طلوع تھیوݨ والا۔ توں ایویں تاریاں نال، تیݙی ایویں جھولی آباد رہسی، میں ہک ہک اپݨا تارا۔ میں ہک ہک تارا اسلام توں قربان کرݨے۔ تیرے ایویں تارے تیرے کول رہسن، مریخ وی تیرے کول ہوسی، زہرہ وی تیرے کول ہوسی، زحل وی تیرے کول ہوسی، عطارد وی تیرے کول ہوسی، نیپچون وی تیرے کول ہوسی، سارے ستاریاں دے نال تیرا ویڑھا بھرا ہوسی۔ تے میں حسین ہک ہک تارا دین دے اتے قربان کرݨے۔ میرے حسین کوں پہلے پتہ ہا، ایں واسطے میرے حسین، جیلے میرا امام عالی مقام شہید تھیوݨ لڳے، میرے امام عالی مقام سجدے اچ سر رکھے تے شمر قریب آئے، امام عالی مقام دے پاک سر کوں تن توں جدا کرݨ واسطے۔ خولی آئے، شبل ابن یزید آئے، لیکن میرے حسین دے قریب آندے ہن، کمب کے پچھاں ول آندے ہن۔ جیلے خولی آئے نا، بعض کتب دی روایات دے مطابق میرے حسین زمین تے ہے، خولی قریب آئے۔ جیلے سامݨے آئے نا، میرے امام عالی مقام فرمایا، توں میرا قاتل ہیں ہی کوئی نہ، توں میرا قاتل ہیں ہی کوئی نہ، پچھاں ول ول۔ خولی پچھاں ولے، شمر اڳاں تھئے۔ آکھݨ لڳے، زخمی کول ݙران ہے، زخمی کول۔ خولی آہدے، اچھا ایویں سہی، تیری جرات ہے تاں اڳاں تھی آ۔ جیلے شمر اڳاں آیا نا، میرے امام عالی مقام ایویں اپݨے اکھیں دے وچوں خون صاف کیتا ہے، کیونکہ پیشانی زخمی ہئی، سر زخمی ہئی، چشمہائے مقدسہ دے اندر خون آ چکا، ایویں صاف کیتے نے۔ فرمائے نے، شمر ہیں؟ آکھݨ لڳے، شمر ہاں۔ فرمائے نے، کیویں آیا ہیں؟ تیرا سر تن توں جدا کرݨ واسطے۔ فرمائے نے، ذرا گریبان دے بٹݨ تاں کھول۔ جیلے گریبان دے بٹݨ کھولے نس نا، میرے حسین دی نگاہ پئی ہے۔ فرمائے، صدق جدی رسول اللہ، میرے نانے محمد نے سچ فرمایا۔ شمر ایویں خنجر پچھاں ہٹا کے آکھݨ لڳے، اپݨا کم بعد وچ کریساں، پہلے اے ݙساؤ تہاݙے نانے کیا فرمایا ہا؟ فرمیندن، میرے نانے میکوں پہلے ݙسا ہا، حسین، میں خواب ݙٹھے، ہک ݙبے رنگ دا کتا ہے، جیڑھا میرے بدن دے اتے لہوندڑاں مارݨ دی کوشش کریندے، میرے خون وچ منہ پاوݨ دی کوشش کریندے۔ حسین، توں میرے وچوں ہیں، میں تیرے وچوں ہاں۔ تیرا قاتل جیڑھا ہوسی، او مبروص ہوسی، اوندے اتے برص دے داغ ہوسن، ݙب ہوسن۔ تائیں اپݨے سینے توں بٹݨ کھولن، تیرے سینے دے داغ ݙیکھ کے میکوں نانے دا فرمان یاد ہے کہ او ݙبا کتا توں ہیں۔ او ݙبا کتا توں ہیں، جئیں میکوں شہید کرݨے، جئیں میکوں قتل کرݨے۔ لیکن خیال کریں، میں حسین دا آخری ٹائم آ ڳئے، اٻاہل بالکل نہ کریں۔ میکوں سجدے دے وچ سر رکھݨ ݙیویں، میکوں نماز دی نیت کرݨ ݙیویں۔ میں جیلے سجدے دے وچ سر رکھاں نا، اوں ویلے توں آ کے اپݨا کم کریں۔ توں یزید کوں مناویں، میں رب مجید کوں منیساں۔ تیکوں انعام ملݨا ہے یزید کولوں، میکوں انعام ملݨا ہے رب مجید کولوں۔ تیں سر کٹ کے انعام گھنݨا ہے، میں سر کٹوا کے انعام گھنݨا ہے۔ جیڑھے ویلے توں سر کٹیندا پیا ہوسیں، اوں ویلے تیݙے پیش نظر یزید دا انعام ہوسی، حسین دیاں نگاہواں دے سامݨے دیدار رب العلام۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ چنانچہ پوری توجہ فرماویں، میرے امام عالی مقام دا سجدے دے وچ سر ہے۔ امام عالی مقام سجدے سر رکھے، تسبیح پڑھݨ شروع کیتی ہے، شمر نے خنجر چلائے۔ امام عالی مقام دا پاک سر تن توں جدا تھئے۔ میرے آخری جملیاں تے ادیب بندہ توجہ کریسی۔ امام عالی مقام دا سر تن توں جدا ہوئے۔ ہݨ شمر پلیت امام عالی مقام دے سر کوں ایویں ہتھ اچ پکڑے، بڑے تکبر تے غرور دے نال ایویں سینہ اکڑا کے ٹہلدا کھڑے۔ کہیں ویلے شمر ایں ویندے جتھ حضرت غازی عباس بازو کٹا کے بن بازوآں دے شہباز پرواز کر کے ستا پیا ہا۔ کہیں ویلے ایں تے آندے جیں تے حضرت حر ستے ہوئے ہن، ایویں تکبر دی چال کھڑا چلدا ہے، غرور دی چال کھڑا چلدا ہے، انوں اے غرور دی چال کھڑا چلدا ہے۔ انوں میرے حسین دی او پاک بھیݨ جیڑھی ہر درد وچ حصے دار بݨ کے مدینے چوں نال ٹری ہئی، او اپݨے خیمے دے دروازے دے اندر تطہیر دی چادر دے کج نال ایں انتظار دے وچ ہے کہ اے پاسے تے تھیوے، میں ویر کوں ونڄ کے آخری سلام کراں۔ جیلے شمر نہیں ہٹیا بڑی دیر، سیدہ زینب اماں فضہ دے کوں فرمایا، اماں فضہ، ساݙے گھرانے دیاں بڑیاں خدمتاں کیتیاں نی، بڑیاں وفاواں کیتیاں نی، ہک وفا آخری کر چا۔ سیݨ کیڑھی؟ فرمائے نے، شمر، میدان نہیں پیا چھوڑیندا، میں ویر دا آخری سلام کرنا ہے، میں ایندے نال کیویں الواواں؟ میں رسول دی بیٹی ہاں، میں زہرا دی دھی ہاں، میݙی آواز دا ہی پردہ ہے، میݙے پردے دا ہی پردہ ہے، ایں مردود نال میں کیویں الواواں؟ اماں فضہ ایویں اڳاں تھی، ایں مردود کوں ایہو کجھ آکھ چا جو علی دی پاک ڄئی آہدی ہے، اے شمر، تیکوں ہݨ تاں مل جاگیر پوسی، کھس ڳئے ٻچڑا زہرا دا، پرے ہٹ موذی جھولی پاوݨ ݙے، میکوں سر مخدوم بھرا دا، ہتھ پیر بݨاواں، یاسین پڑھاں، جیویں شیوہ ہے دنیا دا، میں میت سہاوݨ آندی ہاں، ہکو ویر ہے میں دکھیا دا۔ بڑی دیر تک اے موذی ٹہلدا ریہے، جیڑھے ویلے اس نے مقتل چھوڑے، میدان چھوڑے، سیݨ اپݨے ویر دا آخری سلام کرݨ آئی اے۔ ذہن دے وچ منظر کجھ اور ہا، لیکن جیڑھے سیݨ ویر دے کول پہنچی اے، سامݨے جیڑھا منظر نظر آیا ہے، ادیب ہوسیں تے ایندی قدر کریسیں کہ سلطان بھرا دی لاش اتے آئی بھیݨ جو وقت اخیر اے، اوں نازک بدن توں چݨ چݨ کے ٻیٹھی پتھر ہٹاوے تیر اے۔ آکھے یا اللہ توں بے پرواہ، تیݙی بے پرواہ تقدیر اے، جیڑھا دوش نبی تے ٻہندا ہا، اڄ خاک تے او شبیر اے۔ حسین تیرے سجدے کوں سلام، تیری عظمتاں کوں سلام، تیریاں تلاوتاں کوں سلام۔ نانے مصطفیٰ آندیاں سجدہ کر کے امت بخشوا چھوڑی، نواسے نے ویندیاں سجدہ کر کے امت بچا چھوڑی۔ ایں واسطے حضرت ابراہیم نے جیڑھی دعا منگی ہئی، ومن ذریتنا امۃ مسلمۃ لک، اے اللہ میری اولاد دے وچوں وی او جماعت پیدا کریں جیڑھی تیرے ہر حکم تے گردن تسلیم جھکاوݨ والی ہووے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اوں رنگ دے وچ وی ابراہیم دی دعا پوری ہوئی کہ میرا سوہݨا آیا، کعبے کوں بتاں توں پاک فرمایا، اللہ دی عبادت کوں رائج کیتا، تے ایں رنگ دے وچ ہی پوری تھی، ومن ذریتنا امۃ مسلمۃ لک، کہ حسین جیہاں پیکر تسلیم و رضا۔ سبحان اللہ۔ اساں مسلمان دا معنی صرف ایہو سمجھے کہ چند ارکان کوں دا قائل، چند ارکان کوں منݨ والا، جبکہ مسلم تے مسلمان دا معنی کجھ اور ہے۔ قلندر لاہوری علامہ اقبال ایویں نہیں فرمایا، چوں می‌گویم مسلمانم بلرزم کہ دانم مشکلات لا الہ را۔ میں جیڑھے ویلے آہداں نا میں مسلمان ہاں، اوں ویلے میں کمب وینداں، میکوں لا الہ دیاں مشکلات دا پتہ ہے۔ اے لا دی تلوار چلا کے ہر غیر دی گردن تے چلاوݨی ہے۔ ہک اللہ وحدہ لا شریک لہ، ہک عبادت دے لائق رب دی عبادت بچݨی ہے، سب غیر اللہ دی گردن تے چل ونڄݨی ہے۔ ایں واسطے مسلمان سݙاوݨا سوکھا کم نہیں۔ یہ شہادت گہ الفت میں قدم رکھنا ہے، لوگ آسان سمجھتے ہیں مسلمان ہونا۔ جیڑھی امۃ مسلمۃ لک دی دعا حضرت ابراہیم نے منگی ہئی، اوکوں پورا کر کے کربلا دے وچ میرے حسین ݙکھایا ہے۔ میرے کملی والے دی ذات تے وی لکھاں کروڑاں سلام، تے محبوب دی آل تے وی لکھاں کروڑاں تے بے شمار سلام۔ ایں واسطے جو کملی والے دا وی احسان ہے اساݙے اتے، تے کملی والے دی آل دا وی احسان ہے۔ ایں واسطے نمک حلال امت اپݨے پروگراماں دے وچ لکھدی ہے عنوان کہ ذکر میلاد مصطفیٰ تے ذکر آل مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم۔ اللہ اپݨی بارگاہ دے وچ حاضر۔